لازم نفوز على الهلال هذا الموسم، ما نبي نخسر مثل الموسم الماضي. ساديو ماني، يلا خذ الكرة وسجل. سامحني يا رونالدو. خط الهجوم كله متخاذل، خاصة ساديو ماني. بهالمستوى ما راح نفوز أبدا على الهلال. استنى لحظة، في مثل يقول إذا ما قدرت تفوز عليهم انضم لهم. إذا بروح للهلال وأطلب منهم أني أنتقل لهم. يا شباب أنا تعبت، بروح أنام شوي. غريبة، رونالدو تعب بهالسرعة، مو من عاداته. هاي نيمار، نيمار وراءك وراءك. منو اللي يناديني؟ أنا يا أحمق كريستيانو، شوف وراك يا ثور. كريستيانو، وش تسوي هنا؟ وليش لابس تيشورت فريقنا؟ شوف يا نيمار، أبغى أقول لك شيء. وش تبي؟ شوف يا نيمار، أبغى منك تخبر خيسوس.